بسم الله الرحمن الرحیم. سلام علیکم دوستان گرامی، خوش باشین، موفق باشین، پیروز باشین، سرفراز باشین. بیننده‌های عزیز، بسیار خوش آمدین به چاینل یزدان پویا. اینمی امروز روز خوشی آقای مصطفی حیدری اینجا آمد، ده جای ازمو میمو شد. دیگه امیت یک دو روز یک جای بودیم امینجی. باز اینالی موزی امیتر یک دفعه ایسو اوسو گشتیم و خلاصه ده سر زمینا بگردو، زمینا ر نشو بدی، منطقه ر نشو بدی، آغیل ر نشو بدی. یک دفعه امی دیل ازموزی امیتر شد که یک خر به دل دی. خر به دل زی دردی. مالستو که شیشتین افغانستان، دوستای عزیز، کس ده اول سلام. بیکاری دیگه نشد، مجبور یک لحظه شیشتی ده پیچه دیره ده افتاو است، مگه بیا گمش کردیم، همی خر به دل دی. آره، بازی خر همینجی کسته امیتر جزی بسیار وسایل ضروری حساب میشه. آره. کار و بار ده سر امزویه دیگه. امو خانه که خر نداشته شه دیگه مشکله. خر نداشته شه، خر نمیارزی او برادر. آفرین. دیگه گندم بله امزو میری، شخچر بلیش جمع نی دیگه، بیدر اسکو بلیش میری، کار گیل بیرو، دیگه کو، دیگه کو. حال بریم برای شما می نشو بدیم می خر را. دیگه رضا مسئولیت بردونج را ده عهده گرفته که ببره اور ده بغرا، اور از اونجی اور از اونجی بیره ده اینجی. باز اونجی نشان میدیم، ده بغرا مو گرفتیم اور نشان میدیم هر دو خرو ره. چیر خم یک کدام چی تای ده یک شوق کده. او رضا، اوردی بی؟ خو، خو. او رضا، بایم سرش تکیه کنم؟ نه، سرش تکیه کنی شاید نشنه. چی می پورته کنم را دور دیگه. اره، اره، تو باش دیگه، ای رقم پورته کو. خو. خو، حیدری جور کو. ایره رضا رفیق ما سرش تکیه نم، خو. ایره اینی رقم پورته. اینی قچ تا کو. ای قچ بیل اینی تو باشه، خو. زمانی که سوار شدی، ایر ده بله پای کش کنی. او، یه کم تگر موقع حیدری. خیلی خوبه. چون صبحی یالی خیلی یخ، هوا سرد اینه، برف دوستای عزیزی. او پویا که یک شوقی آدم، اون یک شوق دیگه، یک یالی برف خر کی بدل میشه از این. اره، اره. از این ده بغرا 7 ساعت پیاده روی راه این شوق دیگه. اینالی رضا هم شوق ده، میگم ما یک دویش میدیم که خر ده چند ساعت می‌رسه اونجی. باز برای دوستا اونجی مهم که چند ساعت رسید، یخک هم است دیگه، نی پای خر مرم. احتیاط کنه، لا احتیاط کنه، از بل یخک نبر. خو، بسم الله کو دیگه. دیگه فعلا خداحافظ. بپر بالا. خو، حیدری مو گندم تول شد. خو، رسید؟ خو، بر بخیر بری، انشالله بخیر برس. او بچه حیدری، چطور ده نظر تو؟ ده دل شیشته نشیشته؟ والله خوبه، خوبه. ما خو یک شوقی آدمی، میگیم یک عمل تازه‌ش نگومش کو. تاید معلوم میشه از رقمش. زود خواد برسه ما میگم. پناه به خدا، نه زود می‌رسه ای خر. این فعاله. بسیار چسبه. اره، جوان هم هست. جوانه. تازه امسال سوار میشه ایره. ای کوره بود دیگه، یعنی امسال تازه ایر سوار میشه. آفرین. تازه سوار شده. خب دوستان عزیز، باز ده اونجی برای شم نشان میدیم بخیره. مو هم از اونجی باز پسان ترک ده موتور بریم، کم گرمی بایه. اره، اره، اره. زودتر بره که برسه. اره، اره، اره. یا خدا حافظ فعلا دیگه، شمو هم تا کار بار خو برسین، پسان مو باز ایر گزارش بخشش مرسینی دیگه. چی رقم شده؟ اره، چی رقم؟ زنده باش. والله رضا زرنگ نفر بوده دیگه. والله دل بدم خر ساخته که بیچارم دیگه خیلی رام داده، مجبور تا این سرش دادم. آفرین. این ما امزینجی که مکسوره اگ تا نشده، امزینجی که کنیم تا شد. خیلی نابلای، خیلی رام. اوش. والله حیدری بیخی منده شده. نه، خیلی رام. خب. موست قد موتور هم دی. چند ساعت رام ده؟ کاکای خوبی؟ جان تو جور بخیری؟ زنده باشی. 6 ساعت را رضا سوارم ده ایره. خب؟ خب. چه جا؟ خب، صحیح. صحیح دیگه دوستای عزیز، پس هم مینگرنی دیگه در کوتلای بعدی. الان یال کوتلا زیاد منده تا او بسی. هم دو سه کوتل منده، کوتل اوقاش منده، کوتل. سال ده کدام کوتل رسیدی مالی؟ کوتل قلمشی رسیده. قلمشیه؟ قلمشی، آره. ای دور قرایه؟ خانه از تو از قلمشیه؟ خانه از ما قلمشی اینجا. خب، صحیح، صحیح، صحیح. خانه از ما قلمشیه. خب، خب. عجب، عجب. حالا چطوره؟ خود تو چطوری؟ منده نشدی؟ نه، ما خیلی در خر سره دیگه تازه داشتم. خو، خو، از این سون چرا همو تو قد خر مدارا کو دیگه، خو؟ اره، این د سر شوا سوار شون دیگه، د سر بلخ باید تاشت نی. اره، اره. اگه قدر دل تو سوخت خیر، سر شوا هم سوار نشو. بوری. بغرا رسیدیم. در بغرا رسیدیم، اینمی جی آردیم قد آقای حیدری، یعنی می خر ره زدیم بدل. دیگه سیل کن که چی قس تفاوت داره ای خرو. یک چرخ بدی، در نظر تو چی رقمه؟ ای خر کس لامذهب قاطیر است، قاطیر. ای به ای؟ ها، اینمی سفید. خو. قاطیر، سیک دیر، سیک بور، سیک ظالم. حال تو یک نظر میدی، چی رقم نظر میدی درباره ازی آرده؟ یک ما فهمیدم که آتی آریم بیچاره را کم ذره ده بله چیز تو رسیده، چرا که ایر سیل کو، ایر سیل کو، خو یا لاتی آریم دیگه، یا خدا قدم نکنه یا. اره. نه، ای خو باز سن سال نداره، نه. ای ریزه یه. کوره یه، کوره یه، بازی که چم شه. ای کوره یه. ایم فعاله. ای لامذهب قاطیره. خو؟ قاطیره. با خدا که سرش نی. چرگمه کی، چرگمه کی، چی پرسان منی؟ تو ده بله ازی خود خو تکیه می‌کنی ده چرگم یا نه؟ یا، ما پای بله بیل من ده پای. تو یک دفعه سوار شه میره. تو یک سوار شه. خو، از خطر تو. اره یا الله. خو ببریر بخیر انشالله ره. خو رضا، نظر از تو چی رقم علی؟ علی، نظر از مو خوبه دیگه، یال خوب. بدل شده دیگه. اره، اره، به عمل تازه شده. اره. اره، شمو هم خیر کنید. نوش جان شم، جای دور نرفته رفیقی او. اره، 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 زنده باش. همیش سوار شو. سوار شو بس. خو، بیپر رضا دیگه. ما باش تکیه کن. نه، رضا بسیار خوب خر سوره میشه. خوب کش کو. تو می‌تونی کش کو. کش کو. اگر نه ما باید. نه، نه، ای رضا. یا دایی، ای رضا د اوترا بلدیش تفاوت قدر نمیه کاکای. این سی کو، یا نه خرسوارای نمیگه که یمو بل خر شمشیر کری می‌کنه. نه. نه، بیش تیلو تا کنه. خو رضا، برو بخیر بری دیگه. دوستای گرامی، سوداگری برادر یک سودا زدیم مو دیگه. امید به خدا رقم شد، شد دیگه. تشکری نیم دیگه. زنده باشین، پیروز باشین. پیروز، شادکام. شادکام، کامیاب باشین. کامیاب باشین. خداحافظ، خداحافظ. خداحافظ بینندگان عزیز. زنده باش. از این راه دور با قلب نزدیک. آره. از همگی شما خداحافظی می‌کنم.